أهلا بكم أصدقائي صديقاتي مجددا في فيديو جديد نخصصه للأفعال المنتهية بحروف ER les verbes en ER. هذا الفيديو هو الجزء الأول من سلسلة فيديوهات تتكلم عن الأفعال في اللغة الفرنسية. بادئ الأمر أصدقائي أطلب منكم أن تلاحظوا معي هذه الأمثلة. المثال الأول: Je regarde la télé. Je regarde la télé. أشاهد التلفاز. J'écoute la radio. J'écoute la radio. أستمع إلى الراديو. مثال آخر: Je mange un gâteau. Je mange un gâteau. أي أتناول قطعة من الحلوى. Un gâteau. Je téléphone à Martha. Je téléphone à Martha. أي أهاتف مغطى. مثال آخر: J'aime les gâteaux. J'aime les gâteaux. أحب الحلوى. إذن هنا مجموعة من الأفعال: regarder, écouter, manger, téléphoner, aimer. هي من الأفعال المنتمية للمجموعة الأولى في اللغة الفرنسية. في اللغة الفرنسية الأفعال تنقسم إلى 3 مجموعات. المجموعة الأولى هي تلك الأفعال المنتهية بحروف ER. تصريفها مع جو. في هذا الدرس سنرى تصريفها مع جو في الحاضر. parler، لاحظوا parler نزيل ER ونضيف E. parler je parle. regarder je regarde. manger je mange. لاحظوا حرف E. téléphoner je téléphone. je téléphone à Martha. écouter j'écoute. j'écoute. j'écoute la radio. استمع إلى الراديو. aimer j'aime. aimer j'aime أحب. étudier أي درس. j'étudie أدرس. نقول j'étudier. لاحظوا هنا إي ونضيف إليها أ ولا نقول جيتود. هذا الخطأ يتكرر دائما. نقوم بحذف إي أو ونضيف أ، لكن الصحيح هو جيتودي. هنا نزيل أو ونضيف حرف أ. إذا لا نقول جيتود. إذن كملاحظات: فينال. فينال ميت، أي التي تأتي في آخر الكلمة هي صامتة. نقول je parle ولا نقول je parle. أقول je parle. أقول je travaille ولا أقول je travaille. je travaille. أقول j'aime. j'aime ولا أقول j'aime. إذن في نهاية الكلمة هي صامتة. ميت صامتة. دونوا هذا المصطلح عندكم. ميت مذكرها مية. ملاحظة أخرى: je deviens J apostrophe devant une voyelle ou H. أي أن je تصبح J apostrophe هكذا أمام حرف متحرك une voyelle ou H أو حرف H. une voyelle في اللغة الفرنسية 6 هي الأحرف المتحركة. مثلا لا نقول je aime. أقول j'aime. لا أقول je habite. أقول j'habite. تذكروا هاتين الملاحظتين. في آخر الكلمة مع الأفعال المنتهية بحروف ER لا تنطق، هي صامتة. الملاحظة الثانية هي أن je تصبح J apostrophe أمام حرف متحرك أو H une voyelle ou H. ننتقل الآن أصدقائي إلى بعض التمارين. exercice. التمرين الأول يقول mettez à la première personne. mettez à la première personne أي صرفوا مع الضمير الشخصي الأول. الضمير الشخصي الأول بطبيعة الحال في المفرد وهو je. la première personne de singulier المفرد. إذا مثلا regarder هي je regarde. إذا قبل أن تشاهدوا التصحيح قوموا بحل هذا التمرين عندكم، بعدها أتموا مشاهدة الفيديو.
travailler أقول je travaille كما رأينا في القاعدة السابقة. parler أقول je parle. manger je mange. aimer j'aime. لاحظوا الملاحظة التي قلناها من قبل. je تصبح ج apostrophe أمام حرف متحرك. هنا A من الحروف المتحركة. c'est une voyelle. écouter أقول j'écoute. نفس الملاحظة. habiter أقول j'habite. étudier أقول j'étudie. التمرين الثاني compléter avec les verbes ci-dessous أي أتموا عن طريق الأفعال الموجودة تحت. لدينا هنا مجموعة من الأفعال. travailler عمل. regarder شاهد. écouter استمع. aimer أحب. manger أكل. commencer بدأ. terminer انتهى. dîner تعشى. ولدينا كذلك هنا نص يجب أن نملأه بالأفعال المناسبة. Je travaille dans une banque. Je travaille dans une banque. أعمل في بنك. Le matin à 9h. إذن سأقول le matin. Je commence à 9h أي أبدأ عند 9. Le soir إذن كنت سأبدأ مقابل أبدأ. Je termine أنتهي عند 6 à 18h. À midi عند الظهيرة. À midi à la cafétéria. À midi je mange à la cafétéria. في الظهيرة آكل في الكافيتيريا. avec mes collègues مع زملائي. le soir في المساء. chez moi. إذن سأقول je dîne أتعشى في منزلي. chez moi. je dîne chez moi. après le repas بعد الوجبة. la télévision. لا تلفزيون. ماذا نفعل بالتلفاز؟ نشاهده. إذن الفعل الذي سنستعمل هنا هو regarder. après le repas je regarde la télévision. ou la radio. radio. ماذا نفعل بالمذياع؟ نستمع إلى المذياع. إذن سأقول ou j'écoute la radio. le sport et la musique. هنا الفعل المتبقي هو فعل aimer. إذن j'aime le sport et la musique. J'aime le sport et la musique. التمرين الثالث trouver les verbes manquants أي جدوا الأفعال الناقصة. هنا لدينا مجموعة من الفراغات يجب أن نملأها بالفعل المناسب. مثلا je parle anglais. je parle anglais. أتكلم الإنجليزية. المثال الثاني un sandwich. un sandwich. ماذا نفعل بالساندويتش؟ je mange un sandwich. la télévision. la télévision. إذن سأقول je regarde la télévision. la radio. la radio. إذن سأقول j'écoute la radio. le cinéma et la musique. le cinéma et la musique. أقول j'aime le cinéma et la musique. أحب السينما والموسيقى. المثال السادس dans une banque. إذن سأقول je travaille dans une banque. أعمل في بنك. التمرين الرابع répondez selon le modèle أي أجيبوا حسب النموذج. النموذج هو المثال الأول. vous parlez anglais. هل تتحدث الإنجليزية؟ oui je parle anglais. إذن سنجيب على باقي الأسئلة على هذا المنوال. vous habitez à Londres. vous habitez à Londres. هل تسكن في لندن؟ ماذا نقول؟ oui j'habite à Londres. vous travaillez à Manchester. vous travaillez à Manchester. هل تعمل في مانشستر؟ oui je travaille à Manchester. vous aimez le football. vous aimez le football. هل تحب كرة القدم؟ oui j'aime le football. المثال الخامس والأخير vous étudiez le français. vous étudiez le français. هل تدرس الفرنسية؟ oui j'étudie le français. إذا كما رأيتم في هذا الدرس كيف نصرف الأفعال المنتهية بحروف ER مع الضمير الشخصي الأول الذي هو je أنا، وكذلك كيف نعبر عن أنفسنا في مواقف أو محادثات.
إلى هنا صديقاتي أصدقائي قد انتهى هذا الدرس الذي تعرفنا فيه على كيفية تصريف الأفعال المنتهية بحروف ER مع الضمير الشخصي je. في دروس أخرى سنرى تصريف باقي الأفعال مع باقي الضمائر. أشكركم على حسن المتابعة وإلى درس قادم وإلى اللقاء.